مٿي تر چينل بسم الله الرحمٰن الرحيم پهرين بسم الله جي نالي سان اسين شروعات ڪرون ٿا السلام عليڪم ورحمة الله وبرڪاته. وعليڪم السلام ورحمة الله وبرڪاته. هي سنڌي ڪلچر اسان جو آهي سنڌي ڪچهري آهي ۽ ٿر علائقي جي حساب سان اسان هي رکي آهي محفل جو آهي سنڌي ڏور آهن اور بيت آهن اور مطلب ڀٽائي عليه السلام جا جيڪو آهن ڏور آهن معروض شريف آهن جيڪو ڪافيون آهن جيڪو پڙهون ٿا انشاء الله تعاليٰ کي پسند اينديون اور هن محفل جي اندر اسان اهو ڪري رهيا آهيون ڳوٺ ڀاڳ ڀري جي ويري اور اتي اسين مطلب ميرو خان جي اوطاق ۾. ميرو خان جي اوطاق جي اندر اسين ڪچهري ڪري رهيا آهيون اور بابا ڏور کي جيڪو چوڻو آهي بيت چوڻو آهي اهو چئي سگهو ٿا. جي ها تمام سڀ جماعت سڳوري حاضر ويٺي آهي ڳوٺ باغ ڀري جي ويري ۾ ملو خان جي اوطاق ۾. درس جيڪو رحيم ڊيمبي جو سگهڙ ويٺو آهي تمام به آ کي سڀ جماعت کي سڻائيندو ڀٽائي صاحب جو رسالو ملو خان رئيس ويٺو آهي ڇٽو بروچ ويٺو آهي سليم خان ويٺو آهي تمام هن ڪچهري ۾ لال محمد بروچ ويٺو آهي تاج محمد ويٺو آهي، جادم خان ٻروچ، غلام خان، عبدالله خان رئيس، اقبال خان، محمد ابن، تمام سائين مير محمد شاهه سيد جيڪو تمام جيڪي ڪچهري ڪئي آهيس تمام ان جي تمام ان جي جيڪي ڪچهري جو خاص ڀٽائي صاحب جي رسالي تان تمام جماعت شروع ٿيندو. وڏا وڻ وڻڪار جا جتي نانگ سجن ٿا نيلا وڏا وڻ وڻڪار جا جتي نانگ سجن ٿا نيلا اتي شهاب لطيف چئي ڪيا مون هيڪلڙي حيلا او ڪڙم نه ڪميلا اتي رهبر سج راهه مڻيون وجهان مچ ۾ منجا خار کڻي. ڦڳائي ڦٽو ڪريان هٿن ساڻ هڻي، پوء تو در ڄام تڻي، تائون ڪيئن پهچان اڳلي. اگهاڙي اڳلي ائون رنگيليء رول، اگهاڙي اڳلي ائون رنگيلي رول، پوء ڍڪج منهنجا ڍول، مڙئي ناتو نماڻي سان. سائين آئين. ستا اٿي جاڳ، ننڊ نه ڪجي ايتري، سو جي ڀايو ساڻي، سو ماجهاندي جو ماڳ. پوء سلطاني سهاڳ ننڊون ڪندين ملي. واه درس رحيم واه واه درس رحيم واه. شاهه صاحب چئي ٿو ته تن تسبيح من مڻيون دل دنبورو جن تنون سي طلب جون وحدت سر وڄن وحده لا شريڪ له اهو راڳ رڳن پوء ستا مر سونهن ننڊ بابت. سيوا ڪر سمنڊ جي جي جر وهي ٿو جال سوين ون سير ۾ ماڻڪ موتي لال پوء ماسون مڙئي مال ته پوڄارا پردي. پوڄارا پرتي سنهون سيويو جن، آندائون اميڪ مان جوتي جوارن، پوء ڪونهي قيمت تن، ملهه مانگو تنهن جو. اڄ به اوطاقن ۾ طالب توارين، آديسي اٿي ويا مڙيون مون مارين، جيڪي جيئس کي جيارين، سي ڏاهو ٿي لڏي. ساري رات سبحان جاڳي جن ياد ڪيو. ان جي شاهه لطيف چئي مٽيء لڌو مان، پوء ڪوڙين ڪن سلام اچو آٿن هوندي. بيشڪ سبحان الله. مڻيا گهڻي وا ملڪ ۾ عمل ڪيو اها دوکا دل مٿا هو ليلان کي لهي ويا. بيشڪ سبحان الله سبحان الله. چٽيل سونگي ڳنڍ ۾ ٻڌي مٺ ۾ ڪيو رومال تو هڪ موتي سڄو ٻيو اڌ ڀڳل تنهن وچ رکي لال تو لال ۾ ڪيئون تنهن جو پتو توکي نه پيو. لال ڀڳي شڪ لڌو، تنهن مان ڪڍيو ڪيئين مٿو. حضرت کڻي هٿ تي رکيو، ٻولي ويٺو چڱو چٽو، سائو پن وات ۾ کائي خوشحال ٿي متو. اڀ ۾ ڪمر اڌ تي ٿيو، اڀ ۾ ڪمر اڌ تي ٿيو، ڄايون کجيون تن ڪيا ڇونگا، هرڻي آڻي حاضر ڪيا، اڳيا نبي پنهنجا ٻچا اهڙا معجزا مرسل سندا سرور ڏني سوڀون خدا. ابو جهل ورندي چيو صاحب سڀو ئي سچ ٿيو. ابو جهل ورندي چيو صاحب سڀو ئي سچ ٿيو ڪيئن بگر سوراخ ڪيئون اندر پيو پوء ان ڪري نه ويساهه ويساهه سرور ڏني سوڀون خدا. واه درس رحيم هاڻ ته توهين چئو. توهين ٻڌاء. ڪي محمد سي وفا تو ني تو هم تيري هين. ڪي محمد سي وفا تو ني تو هم تيري هين. يه جهان چيز هي ڪيا تو لوح قلم تيري هين. بيشڪ سبحان الله سبحان الله واھ سائين واھ واھ سگهڙ واھ واھ ڙي سگهڙ واھ. تون زنده هين والله تون زنده هين والله ميري چشم عالم سي چھپ جاني والي. چمڪ تجھ سي پاتي هين سب پاني والي چمڪ تجھ سي پاتي هين سب پاني والي ميرا دل ڀي چمڪا دو هين چمڪاني والي تيري هي نسل پاڪ ۾ هي ٻچا ٻچا هي نور ڪا حضور ڪريم صلي الله عليه وسلم جي نسل جيڪي آهي هي ٻچا ٻچا آل رسول جيڪا ويٺا آهن سبحان الله نور تيري هي نسل پاڪ ۾ هي ٻچا ٻچا هي نور ڪا تون هي عين نور تيرا سڀ گهرانا سبحان الله نور جي محابي وسيلي يا الله اسان جون ڪچهريون قائم رهن. سبحان الله واه سائين جي ها توهين ٻڌايو بيشڪ رحيم درس ٻڌايو سگهڙ جي ها ماريو پڙهو.